وقال الملك ائتوني به، فلما جاءه الرسول قال ارجع إلى ربك فاسأله ما بال النسوة، فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن، إن ربي بكيدهن عليم۔ و گوشت بادشاہ ءَ کہ آئی ءَ منی گورا بیار ات۔ نی وہدے کہ آتک یوسف ءِ گورا ہمے قاصد، یوسف ءَ گوشت کہ اے قاصد، برو وتی واجہ ءِ گورا، بگوش کہ چی انت اصل قصہ ہما جنینانی کہ وتی دستش برتنت۔ بے شک کہ منی پرورتگار آیانی مکراں زبر زانت۔ وہدے کہ بادشاہ ءِ قاصد ءَ اے واب ءِ معنی بادشاہ ءِ دیما پیش کت، گڑا بادشاہ ءَ یوسف علیہ السلام ءِ صفت و جوانیانی اندازہ بیت کہ اے یک معمولی مردمے نہ اے، بلکہ علم و زانت و فہم ءِ تہا وتی درور وت ایں، وتی مثال وت ایں۔ گڑا بادشاہ ءَ ہما دمان ءَ حکم دات کہ یوسف ءَ چہ زندان ءَ، جیل ءَ در بکنت و منی دربار ءَ بیارے۔ یوسف علیہ السلام ءَ چہ جیل ءِ درآیگ ءَ وتی کردار ءِ پلگاری و پاکدامنی دوسترا کہ اولا بادشاہ چہ جنین ءَ منی پاکدامنی ءِ بابت ءَ جست بکن و آ منی پاکدامنی ءِ گواہی ءَ بدنت، گڑا من چہ زندان ءَ در کایاں، اگاں ناں، در نیایاں تاکہ منی پاکدامنی پدر مہ بی، ظاہر مہ بی۔ یوسف علیہ السلام ءِ کردار ہمے گواہی ءَ دنت کہ آ مزنیں صبر کنوک و گرانیں مردمے ءَ۔ پمیشا اللہ ءِ آخری نبی محمد صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں کہ اگاں من یوسف علیہ السلام ءِ جاگہ ءَ ببتیناں، من ہما دمان ءَ بادشاہ ءِ ہبر زرت و چہ جیل ءَ در اتکاں و اے قدر صبر نہ کت کہ یوسف علیہ السلام ءَ کو۔ صحیح البخاری، کتاب احادیث الانبیاء، باب قوله ونبئهم عن ضيف ابراهیم۔ چدا چہ زانگ بیت کہ اللہ ءِ دین ءِ توار جنوک وتی کردار ءِ صاف و پدر بیگ ءِ پورئیں بندوبست ءَ بکننت، تاکہ آیانی کردار ءِ کوتاہی و اخلاق ءِ کوتاہی مردمانی ہدایت ءِ قبول کنگ ءِ میان ءَ بندے مہ بی، اگاں ناں آ اللہ ءِ گورا جست کنگ بنت۔